اگه دنبازید شما را فوزیم گیله که کوچه داستان گیلوایی ایت ساک بیفتم میدست داور افندرستم مامان نقاش شیبزنه که خودس بیفتم را بگفت ایت ساک بناه منم ایت ساک بنامو میدست اسینا فکشم بجور بگفتم بیشمار داورم شروع بگود قدم اوسدن من اون پایا نگاه کدیم که کوچه قدم یا پیله قدم اون سنه 12 قدم بیشماردم را بگفت ساک بناه ایه دست نزن منم ساک بنام اویه برام دوخدم مامان نقاش که هم مربی هم داور هم سرپرست بو امی تیم فوتبال دومه دشتی و امره تمرین دی پک فوتبال عاشق بو امانم که تازه امی دیم فلمو بزه بو پیل بازی کنان ادای در آوردیمی امی زمین فوتبالم ایت زمین تیاره بو ایت زمین تیاره که اونه ایت سر نها بو لاکان جاده ایت دیگه راضیه دورستی زمین تیاره ای طرف روبار نهابو ای طرف دیگه هم تا چون کار کدی با بوی پرچین مرچین می تومن افاقشم بجارتر می پیران اسین افاقشم تا می بازو بارم دوخدم که باید شوت بزنه من بگیرم حتی که بارم با من شوت بزنه من فچمستم می کتانی بنده که واوابو دکشم می کتانی بنده دکشم دوبم که تو فارسه می کتانی بنده دنوسته توپا با ما منم شیرجه باشم توپا بگیفتم و نشتم دروازه باشه بودرم که گل بخورده بیم آخه مامان نقاش همش گفتی که اگه اولی توپا ولی باشه دروازه من ده تا آخر حتی گل خوری منم اینجور شیرجه باشم که هچی می دنده خش ول بگیفته بود می دروازه هم ایجا نها بو که کاغلف واشتو انقدم سنگ و چوب و چکال می دور بر فوجو بو گینوگو منم که هچین کرچ گوتورمایی شیرجه شویم هرچی بو تو نگو جدور ایرامیر دروازه بان امرا فاندرستان داره تازه دروازه وسط بیسم که دومی توپ بایه بیدم ایرامیر دروازه بان با ما میور مرا بگفت تی کتانی بنده که اتو تند تی کتانی بند که اتو تند ووه تو نتنی تی حواس جمع کنی توپا بگیری بازینم حتی تره تام ود خوشگیل سر اینجور توپره شیرجه بشو تره بچرخن که تی جن زمین سر پخته نبود ایتا پیچه حرف کنزکانه منستن اونا فاندرستن بگفتم بیکتانی چطوره من تنم بیکتانی بهتر شیرجه باشم توپره ده اون رافا نیستم که ایچی بگه یعنی می دل نخواستی میکتانی گیر بوده اونم میکتانی که ازای و عروسی و سیدو گودی بیم اونم مرا مدرسه شویم فوتبال گودیم تازه جشن پشنم شویم وقتی هم که اونی ایجا دور صفتی نخفخ مرا ایجور چکودیم که از تازه بهتر بوستی تا فچمستم میکتانی بنده دوباره دکشم بیدم ایران میره دروازه بان ایتا کفش فوتبال خود دستم بگیفته مرا بیدین تی پا خوره وای که پک خیالی که دنیای مرا فده بید کفش فوتبال چرمی اونم تا حس کفش فوتبال چرمی دون کدوم بیدم تا پشیمان نبو کفش دو کنم میپاره خیلی پیله بو ایجور که اونو تو که پک 10 سانت خیال درهستر بود تو نگو کفش فوتبال مرا وستی چند تا جوراب دو کنی یعنی اتویی گفتی دی منم ننستیمی هرچی بو کفش دو کدم ایران میره دروازبان توپا اوسده بگفت تا بازی شروع نبوسته ایتا پیچه بیا تمرین بکنیم مرا بگفت بینش زمین سر تا حس مرا یاد نبود که بخواستی بیم اتویی حرف گوش بگودیم اونم من که اچین کرچ می پیره دوان ندهیم زمین سر بینشتم 2 متر اوشانتر ایران میره دروازبان توپا دست مرا دوادهی منم گفتیم های اطرف های او طرف چند دقیقه نوسته مرا بگفت پابسم شروع بگود شد زین و مرا گفتی بگیر های زی منم گفتیم چه فرق باسم ایجور می جان واج با ما بو که ژیمناستیک بازان من اسم پشتگبارو زیم کی تنستی مرا گل بزنه اید و بیدم مامان نقاش شیب زندره همه گه بای زمین وسط 2 تا تیم جمع بستیم همی کاپیتان جلو
امی کاپیتان جلو امانم کلوشکن من هستن اونو دومه بیگفته باقا موتشم تیم فوتبالم باقا موتشم تیم فوتبالم جیم آبسته با خوشون کاپیتان با مود داور ویرجه رسی تیمان من هستن دست بدهیم دوتا کاپیتان بوشوده مامون نقاش ایت دوزری مره شریع خط تا بوده ای دفعه بیدم همین کاپیتان ناصر بگفته خط مامون نقاش که حتی خط بیشتر بسته هچین انا رنگ رو ببسته بو سارگیل آخه همیشه گفتی که هر کی خط بگه مسابقه دوازیه اما هم دانستیم که همین کاپیتان خیلی مامون نقاش کفری بگونه همین خنده یا جیفتی ولی همون تنی دوزی که خنده دیویم با موتشم تیم فوتبال کاپیتان که شیر بگفته بو تنستی انتخاب بکنه که زمین یا توپ خورشیدم اینجور بود که هر طرف دروازه بوستی بی توفیر نشتی یعنی همه دروازه شمال و جنوب نهبید خورشیدم که جباق و بلاغ دتوستی خورشیدم که جباق و بلاغ دتوستی و روبار و پشت جهفتی ولی غروب دم که خورشید شوند و روبار و پشت دار و درختان من جهوسه ایتا دروازه بانه چومه آفتاب دکفتی با موتشم تیم فوتبال زمین انتخاب بگوده ایتا هم اون تیم من ایسا بو که هچین شر بو تا بایم هر کی بشو خود دروازه طرف اید و بیدن بارم خشفالیس امی کاپیتان گوشو کن ایچی بگفته کاپیتان امیشین هچین مست منستن بیسه اونا فاندرسته اما ننسیم بارم خشفالیس چی بگفته داره تا اینکه امی کاپیتان بگفته که اما اگه بازی ببریم دوابه با موتشم زکن گیدی مسابقه واسطی ببرد اگه نورد امره حسابی زنده محسن محمد ناصر منوچهر حسن علی مصطفی منو بارم بگفتیم اما همه بازی کنیم بازیم بدونیم چی به اگه واسطی دعوا بگیریم اونم گیریم حتی بو که خیال لشکر کشی کودن دیبیم داور دو خود همو تنه که بازی بکنیم هر دوتا تیم زکن هر که بوشو خوش اصر دفاعی و وسط و گوش راست و چپ و منم دروازه من با موتشم تیم من ایتا ایسا بو که کل بود خاشم بود اما جا اما همه تن پیلتر بود هم گوش راست حمله بازی کودی حتی که اولی حمله بگودید بیدم که پشت 18 فنرسه ایجور شد بسه که تمام زکن حتی وای بگفتیدی که میزاله با ترکسه تو پا وقتی بیگفتم بیافرم را بگفتم شما شما بازی بکنید هچین موقع دروازه شما خیال جام ایران میره دروازه بان دورشر ایسابو مرا فندرسی بازی هرچی بیشتر جون گذشتی بزن بکوام بیشتر باستی با موتشم زکن همه با ما بید تا همه حمله گودیم اما را فوش دیدی حتی که اوشان تیم حمله گودی شروع کودید دور سدن اولی نیمه تمام بستو هیچ تیم گل نزدو همه تنی دروازه پشت بینشتی بیم هر کی چی گفتی ایتا گفتی میپا قب درد کنه و ایتا گفتی میپا بوز جویشته داره ایتا گفتی میپا پله انگشت بد بگوده تا انکی داورشی بوزه دومی نیمه شروع بستو حتی دو دقیقه نوبسته بود که همه تیم ایتا گل بوزه وای با موتشم زکن پک پوتار من اسم فوبستی بید همه طرف هر کی ایچی گفتی بازی کنکم شونده بود که دعوا بود همه تن وقف داشتیدی لغه زن فت فراوان بود ایا اویا هر دوتا تیم چند نفر یا خود تکبی گفته بود یا خود پس ساق ملستی ایتا شل من اسم دوستی ایتا ایسا بود که همه وقفتی داور خط ده نخندی اوشون هرچی حمله بکودید نتنستید گل بزنید منم که هرچین شیره با خیال جام جهانی بازی کودن دارم کفش چرمی دو کوده فنر من اصلا وز کودیم ای دفعه بیدم باق موتشم زکن ایتا خوشون انگشت مره های فوش دیدی مره فوش دیدی اونم چی فوشی منم دروازه پستیم که گل نخوریم تا همه تیم حمله کودید من تنها بستیم می دیلزهی می پوشته که حسایه مره فتور کن ایجور بوستو که هر کی گردستی تیجی سنگ بیافه باور تا و همی خطی یجدی من دروازه جلو تا که شیرجه بشم توپا بگیرم بکفم تیجی سنگان سر زخمی بمن جا دروازی و بازی بایم بیرون و شون سنگ تا بدهید من سنگ اوچه
حتی که اوشان حمله کدید من ده نتنستیم سنگانه اوچینم اوشان هم تا تنستیدی سنگانه تا بده اید می طرف حتی امی فکش دکش تا بازی تمانه به درازه داشتی ای دفعه داور شیب مره خیال بکن که ایتا عالم گرزه که ایجایی سرد باغ منتش مزدکن با ما بید دعوا بگیرید جو او دور ای دفعه بیده ایم این نفر همه دوخنه باغ منتش مزدکن هو یه رو صدا مره وگردست دوزدستگی گاگلف فش دهید ولی اما فش خوردیم هیچی نگفتیم همون تنی را دکفتیم ساک و لباس همه دست بوشیم رو برکنر همون تنی چه فرق حتی فرسه فنرسه هرچی همه دست نابو لباس بکنده نکنده اشغالی باز بکودیم آب میاد تقریب قبوزگیره ایتا صابون نقل زیتون مره خودیم پرش شروع بگوده شستن حتی که کخ بیگفته اونو چومه واز بگودم اونو صابونه بیگفتم بوشم آب و وسط پاشنا کودونو سر شستن تا تقریب قبوزگیره و خبرداره به کی صابونه اوسده کی اون سده همه تنی همه سر جانه و از خو صابونه مره بشستی بیم کلی من اصلا روباور من دوم زنده بیم که باقموتشم زخنه بیده ایم آمون دارید امی ساک پاکا اوچه ایم تا امارا فرست بگراختیم